جناز حض اس پہ ساڑھ دہ دون کہ حض اس جناز پہ بہت رکانو حس پٹن میڈیا ہمو رکانو حس بہ دون بہن تین جناز دون بہ حس کور میں بیت فون دکھ وچھو نا تہ خدا سند انصاف تھی وستو یوت تین مے کرتو تھی مدد یت مس بہ پکنا یہ کت برہ کنت حس تمو سن ساروی میون نمبر بلیک لسٹس مز کہین نہ آن مے نش کور میں سارے فون آز گو میں برابر تمہن کر پنچہ دہ فون تم میون فون تلان پہ تم یتھے تم مین کت بوزان تم میون نمبر لگان بلیک لسٹس مز بھس ڈی سی صبس اپیل کر بھس گورنر صبس تی اپیل کر امیک تحقیقات کرو تھی میڈیا کیا آو ات مز دبان میڈیا کیا مے برہ کن بہ اگر خودکشی پگہ کر سہ کھس جموں کشمیر کس میڈیا اس میں پٹنس مجھ اگر مے پگہ کی کت اس امیک ذمہ دار تہ مے پن میڈیا روف احمد کٹو صناب غلام محمد کٹو آر او پٹن ترکول بل حس بہ روزان اردہ مئی گئی مے برادرس ڈیتھ اردہ مئی پہ ونیک تانت حس گو مے اس پٹن میڈیا بارہمولہ ڈسٹرک پٹن تحصیلس مز تمن کور مے سارے فون آز گو مے برابر تمہن کر پنچہ دہ فون تم میون فون تلان پہ تم یتھے تم مین کت بوزان تم میون نمبر لگان بلیک لسٹس مز اگر حس پٹنس مز قتل گو پٹن تحصیلس مز یہ لڑکہ مورک یہ حس تیتر وہر جوان تیتر وہر جوان اگر اس پٹنس مز مورک یہ قتل کورک یہ مورک سودرو یم سودر ات پٹنس مز یہ بڑ بار اخ تنظیم اخ تجمز پٹن تحصیلس مز ڈسٹرک بارہمولہ حس اگر ہمو یہ لڑکہ مور حس مے افسوس حس یتھے یوت مے کنسے ستھ شک وگل مگر مے افسوس حس پنہ جائیں یہ چیز کہ اگر مے پنس میڈیا پہ بروس اعتماد اس بائن پہ مے پن بھائی اگر مے تمن پہ بروس اس مے کور تمن بروسن حس فون بہ تمن لکٹ بوئے حس تمن تہ اس بوئے حس اس جوان قتل گو مے حس کور تمن برابر حس آز پنچہ دہ پہ فون یم سات اس جناز حس اس پہ ساڑھ دہ دون کہ حس اس جناز پہ بہت رکانو حس پٹن میڈیا اس ڈسٹرک بارہمولہ مز پٹن تحصیل میڈیا ہمو رکانو حس بہ دون بہن تین جناز دون بہ حس کور میں بیت فون دکھ وچھو نا تہ خدا سند انصاف تھی وستو یوت تین مے کرتو تھی مدد یت مس بہ پکنا یہ کت برہ کنت حس تمو سن ساروی میون نمبر بلیک لسٹس مز کہین نہ آن مے نش مے حس کور ہر کنس فون دوپک اس آور اس ہیکو نہ یت کہین مگر مے وہ یہ افسوس حس پنہ جائیں کیا میون گھر یم کیا مے سی کنٹیکٹ کر ہم کیا بہرا میون گھر یس اگر تم گھر ژور گھر پانچ تم تک علاقہ مز سودس پہ لوکن روپی دا تمن کرورن مز روپی نبر مے پوس کہین حس مگر کم سے کم مے نش وات بھس اخ غریب انسان بھس ڈی سی صبس اپیل کر بھس گورنر صبس تی اپیل کر امیک تحقیقات کرو تھی میڈیا کیا آو ات مز دبان میڈیا کیا مے برہ کن بہ اگر خودکشی پگہ کر سہ کھس جموں کشمیر کس میڈیا اس مے پٹنس مجھ اگر مے پگہ کی کت اس امیک ذمہ دار تہ پن میڈیا اس نش واتان کہین بہ پکنا یہ کت برہ کنت باقی شکریہ۔